ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنىڭ داۋامى. بۈگۈن چىسلاغ 2022-يىل 6-ئاينىڭ 10-كۈنى، ۋەتەنداش. جۇڭگو دائىرىلىرى مىچېل بارچېلەتنى چەكلىمىگە ئۇچرىمايدىغان ئەركىن زىيارەت قىلىش پۇرسىتى بىلەن تەمىنلىمىدى. گەرچە ئۇ، يەنى مىچېل بارچېلەت، مېنىڭ بۇ قېتىم زىيارىتىم تەكشۈرۈش ئەمەس، دېگەن بولسىمۇ، ئۇ يەنىلا ئايدىڭلاشتۇرۇپ مۇنداق دېدى: شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا سىياسىي قايتا تەربىيەلەش لاگېرىنىڭ پۈتكۈل قىياپىتىنى باھالاشقا چارىسىز قالدىم. ياۋروپا ئىتتىپاقى بۇنىڭ، يەنى مىچېل بارچېلەتنىڭ مۇستەقىل ئاممىۋى جەمئىيەتلەرنىڭ ۋە كىشىلىك ھوقۇقنى قوغدىغۇچىلارنىڭ ۋەكىللىرى بىلەن ئۇچرىشىشىمۇ چەكلەشكە ئۇچرىغانلىقتىن ۋە مەلۇم دەرىجىدە نازارەت قىلغانلىقىدىن ئەپسۇسلاندۇق. كلوكسمەن، ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتىنىڭ فرانسىيەلىك ئەزاسى، مۇنداق تەلەپ قىلدى: ئاۋۋىلى ئەۋزەل ئىشلار قاتارىدا، مىچېل بارچېلەت ئۇزۇندىن بېرى كۆزىتىپ تەييارلىغان شىنجاڭنىڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ كىشىلىك ھوقۇق توغرىسىدىكى دوكلاتى ئېلان قىلىنىشى كېرەك. كلوكسمەن مۇنداق تەكىتلىدى: ياۋروپا ئىتتىپاقى كىشىلىك ھوقۇق توغرىسىدا مۇرەسسەلەشمەيدۇ. ياۋروپا ئىتتىپاقى جۇڭگونىڭ ھەر قايسى جايلىرىدا يۈز بەرگەن كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلىش ھەرىكەتلىرىگە داۋاملىق سادا قايتۇرىدۇ. شۇنداقلا بۇ توغرىدا دىققەت قىلىدىغانلىقىمىزنى داۋاملىق جۇڭگو ھۆكۈمىتىگە بىلدۈرۈپ تۇرىمىز. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتىنىڭ ئىتالىيەلىك ئەزاسى گىيەننا گانسىيا تېخىمۇ ئىلگىرىلەپ مۇنداق چاقىرىق قىلدى: دەلىل، پاكىتلار ئوچۇق بولدى. ئەمدى ئىككىلىنىپ تۇرۇشقا ئورۇن قالمىدى. ياۋروپا ئىتتىپاقى كوممۇنىزملىق سىياسىي ھاكىمىيەتتىن ئايرىلىپ كېتىش سىياسىتى قوللىنىشىمىز كېرەك. قولىدا قان داغلىرى بار كىشىلەر بىلەن سودا قىلىشنى توختىتىشىمىز كېرەك. ئۇزۇندىن بېرى ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقلىرىغا كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتقان ۋە ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ تەيۋەننى زىيارەت قىلغان راپېل كلوكسمەن، ياۋروپا ئىتتىپاقىنىڭ فرانسىيەلىك ئەزاسى، 6-ئاينىڭ 9-كۈنى تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، مۇنداق كۆرسەتتى: بۈگۈن بىز ئىككىنچى مەيدان غەلىبىنى قولغا كەلتۈردۇق. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى يۇقىرى ئاۋاز بىلەن قارارنامە ماقۇللاپ، ئىنسانىيەتكە ۋە ئىنسانپەرۋەرلىككە قارشى جىنايەتلەرنى ھەمدە ئىرق يوقىتىشنىڭ ئېغىر جىنايەت ئىكەنلىكىنى، خەتەرلىك ئىكەنلىكىنى ئەيىبلەپ، جۇڭگو رەھبەرلىك قاتلىمىنىڭ ئۇيغۇر مىللىتىگە زىيانكەشلىك قىلغانلىقىغا ۋە ئۇيغۇر مىللىتىنى سۈرگۈن قىلىشلارغا دەرھال ئېمبارگو قىلىش سىياسىتى قوللىنىشنى چاقىرىق قىلدى. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەنگەن مەھسۇلاتلارنى ئېكسپورت، ئىمپورت قىلىشنى چەكلىدى. بۇ ئىككىنچى ماۋزۇ، ئىككىنچى قارارنامە. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى 6-ئاينىڭ 9-كۈنى يەنە مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنى چەكلەش توغرىسىدىكى يېڭى سودا ھۆججىتىنى ئاۋازغا قويدى. بۇ بىر پارچە مەجبۇرىي ئەمگەك چەكلەش توغرىسىدىكى مۇددىئانامە ياۋروپا ئىتتىپاقى ئىجرائىيە كومىتېتىنىڭ ياۋروپانىڭ ئايرىم يەككە بازارلىرىدا جۇڭگونى ئۆز ئىچىگە ئالغان بارلىق مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەنگەن مەھسۇلاتلارنى ئىمپورت قىلىشنى چەكلەشكە يول قويۇشى تەلەپ قىلىندى. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتىنىڭ بېلگىيەلىك ئەزاسى ساسكىيا بروكموۋېنت مۇنداق كۆرسەتتى: ۋاقىت يېتىپ كەلدى. ھازىرقى زامان قۇللۇق تۈزۈمى ۋە قۇل قىلىشلارنى بىكار قىلايلى. شىنجاڭدا، ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلار، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلار ھازىرقى زاماندا قۇل قىلىندى. ياكى مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەپچىقىرىلغان ياكى مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەپچىقىرىلغان كىيىم-كېچەكلەر، ئاياغ كىيىم ۋە ماشىنىلار ياۋروپا بازارلىرىدا، ياۋروپا سودىگەرلىرىنىڭ دۇكانلىرىدا پەيدا بولماسلىقى لازىم. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.